ڄام پور چوں۔ تے تساں بھرا؟ جی بھائی، اساں تونسے شریف وچ آئے ودے ہیں۔ اچھا، شکار کیتے؟ شکار ݙے کے کچھی دے پروں ٻیڑی ٹپدے پئے شرکا۔ غلط کم کرنا۔ اچھا، خیر ہے، خیر ہے۔ مسئلہ خیر ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک؟ امید کرنا سب دوست ویور خیریت ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، طبیعتاں بالکل۔ ویور، اڄ ویندے پئے شکار تے، نہیں یکے دوست آئے کھڑے نا، میں ویندا تاں نہ ہمی، میکوں انہاں مجبور کیتے بھئی ساݙے نال ڄل توں۔ اڄ ویندے پئے پارلی سائیڈ تے شکار تے، دریا پار کر کے۔ تے اڄ دی ویڈیو ٻہوں مزیدار سی۔ تے کوئی دوست میرے چینل تے نواں ہے تے چینل کوں سبسکرائب ضرور کرسو، ویڈیو لائک کرسو، گھنٹی نشان کوں آل تے پریس کرسو، کیونکہ ہر نئی آوݨ ویڈیو تک بآسانی نال پہنچدی رہے۔ تے سارے پچھوں شکاری آندے پئے یکے۔ اتھاں ہݨ دریا دے ڳل تے آئے کھڑے، اتھاں چڑھدے پئے بتیلے تے پار ٹپدے ہیں پرلی کمر۔ تے انشاءاللہ ڄلدے ہیں تاں شکار ݙکھیندے ڄل کے۔ ایݙے میرا سوت کھڑے انجم کھر سے، اے سارے یکے بھرا کھڑن تے۔ بتیلا پرلی کمر کھڑے، کجھ شکاری پرلی کمر ٹپ ڳئے تے ولا اساں۔ رمضو حال؟ حال چنڳا۔ شکار ویندا پئے؟ شکار ویندا۔ تیݙے کا انٹرویو گھندا پیا شکار دا، توں ویندا پیا دلاور تے ونڄو قطرہ گڈا آندے۔ دلاور کتھاں پئے؟ او کھڑی دلاور آیا بھائی، ݙو ݙسے شکار the interview ہے۔ ہاں جی۔ ایݙے سارے دوست ویور ویندے پئے شکار تے۔ بھرا کتھوں آئے ودے ہو خیر نال؟ ڄام پور چوں۔ ڄام پور چوں؟ جی۔ تے تساں بھرا؟ جی بھائی، اساں تونسے شریف وچ آئے ودے ہیں۔ اچھا، شکار کیتے؟ شکار ݙے کے کچھی دے پروں ٻیڑی ٹپدے پئے، شکار ہے کرامت خان موتھے دا۔ اچھا۔ جی، جی۔ پیڑ گھندے پئے ہیں، دعا کرو کوئی شغل میلہ چنڳا لڳ ونڄے۔ چلو، اے ساݙے نال دلاور عباس سیال صاحب سئیں، ایندا کتا تساں ݙیکھو، چنڳے چنڳے کتے ہن، یکے شوقین رکھی پئن۔ گودے ساݙے نال گپ لا گھنو۔ گودے نال ہی؟ انٹرویو ݙیو۔ اچھا، اچھا، چلو، چنڳا، چنڳا۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اب ڄلدے ہیں ویور شکار تے، تہاکوں ڄل کے شکار دا پڑ ݙکھیندے ہیں۔ پورا ماحول ݙکھا تساں۔ بالکل۔ ٹھیک۔ بتیلا ویور آ ڳئے تے چڑھدے پئن شکاری ݙیکھاں۔ اچھا۔ ہائے ہائے۔ نہ، ہݨ کو ہتھ گھت والا۔ نپو ہے، نپو۔ ہائے رے۔ اے کو نہیں لایا۔ دس راؤنڈ پچھے فون کیتی پئی۔ نہ، نہ۔ او آندا پیا۔ ہݨ کتا ہکو چاہیے آندے۔ کتا شاید ہکو چاہیے ودے۔ میں شاید باہر نکل آیا۔ ویور کتے چڑھدے پئے۔ پتہ نہیں مشکل ہے۔ ٻیا کوئی نواں چاہ کیویں۔ ویور سارے پیڑ the handle ڈھہ ڳیا ای۔ حال مرشد ہینڈل ڈھوائی کھڑے۔ مارے جنے دا متھا ہی پڑے دا۔ ہینڈل ہی پاݨی دے وچ سٹی آندے۔ ہݨ اللہ خیر کرے، ہݨ ویوریں دا دعا کرن، پار پہنچ ونڄوں۔ اچھا، پہنچ، پہنچ۔ ویور پہنچ ڳئے ݙوجھی کمر تے، لہیندے پئن کتے شتے۔ پیڑ تے ہینڈل تے ڈھہ ڳئی تے بس ایویں ٹپ ہے، لڑیاں لا کے اوں کمر توں۔ کیڑھی جا تے شکار کیتے پئے ہو جی؟ او استاد، پواہ تے۔ اے ہݨ یکے لہہ ڳئن ویور۔ او ڈھوائی آندے کتے کوں۔ اوئے ٻیا پچھتا کیندا پچھوں آ ڳئے۔ اچھا، ڄلو بس ہݨ پواہ تے ولا۔ ویور اتھاں دریا ٹپدے پئے ہیں، ݙیکھاں۔ یکے شکاری ویندے پئے، سامݨے جنگل ہے، ایندے وچ جانور ݙسیندے پئے۔ ہاں، ݙاڈھی بھڑی ہے، پہنی ودی ہے۔ ہاں۔ اودا ناں نہیں، میݙو ناں نہیں اودا۔ میݙو ناں نہیں۔ ویور، شکار توں مارکا حالیں ودے تھیا، ہک جانور مروایا ہی نے۔ ہک جانور دریا ٹھل کے ہݨ ویندے پن، دریا ٹپدے پن۔ کھڑا، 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 وائے۔ وائے چاچا، کھڑو۔ پہلے پرو تھی۔ ویور وے واپسی کیتی ونڄے گھر والے پاسے۔ جانور ہک مرائے نے تے ہک بھڄ ڳئے، تقریباً او نکل ڳئے۔ کالو والے دے پن، کالو والے دے پن۔